محمد الهادي البشير قد جاءنا حق النذير. الحمد لله رب العالمين، وصلى الله وسلم على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. Everybody here has some past pain that they've experienced, some grief that they've experienced, maybe something that you've wished you'd never done, maybe something you regret, or maybe you're worried about the future. How will things turn out? Will this happen? What if this happens? What if that happens? what if this happens? What if that happens? We all have past pains, or we have future worries. كلٌ منا كل واحد منا له آلام مما حصلت في الماضي ألم ما وله أو له هم مما سيحصل في المستقبل هل يحصل الذي يريده أو لا يحصل. Can everybody hear me at the back? So this is the nature of our existence. هذه طبيعة حياتنا. And Allah subhanahu wa ta'ala, He told us that these kinds of things will always happen. أخبرنا الله سبحانه وتعالى بأن هذه الأشياء ستقع. And one of the wisdoms behind the occurrence of painful events, regrets, future worries, is that we make dua to Allah subhanahu wa ta'ala. We ask Allah subhanahu wa ta'ala to remove the cause of our pain, or to remove the cause of our worries, or to take care of us, to have inayah for us. وأحد الأسباب لهذه الأشياء هو أن ندعو الله سبحانه وتعالى أن نتضرع إليه ونسأله أن يحمينا وأن يتولى أمرنا وأن أن يدخلنا في عنايته. So when these things happen, we turn to Allah subhanahu wa ta'ala and we make dua, we ask Him, we make dua. But then sometimes, or maybe frequently, depending on how we experience things or our perception of things, the dua isn't answered. And so we say, I asked Allah, but He didn't answer me. So, لكن أحيانا لا نجد الجواب ونقول دعونا الله سبحانه وتعالى فلم يجب فلم يستجب. So Ibn Ata'illah, Sheikh Ibn Ata'illah, he says that let not, if you make a dua and you're asking Allah subhanahu wa ta'ala insistently, persistently, again and again and again for something, and the time for the dua not being answered grows long, he said, don't let that lead to despair that your dua won't be answered, because He has guaranteed that He will answer your dua, but He's guaranteed it in the way that He chooses for you, not in the way that you choose for yourself, and in the time that He chooses for you and not in the time that you choose for yourself. يقول سيدنا ابن عطاء الله الإسكندري رحمه الله تعالى في هذا المعنى يقول لا يكون تأخر أمد العطاء مع الإلحاح في الدعاء موجبا ليأسك فهو ضمن لك الإجابة فيما يختاره لك لا فيما تختاره لنفسك وفي الوقت الذي تريد وفي الوقت الذي يريد لا في الوقت الذي تريد. The Prophet sallallahu alaihi wasallam, during 3 years while he was in Mecca, he and all of the Muslims, they were in a blockade. The Quraysh, they trapped them in a small area,
We visited that area. I don't know if Ahmed remembers, we visited this place in Mecca. We saw where the Prophet sallallahu alayhi wasallam was trapped and blockaded. And the people, Quraysh, said that nobody's going to buy with them, nobody's going to sell to them, nobody's going to trade with them, nobody's going to marry to them, nobody's going to talk to them, nobody's going to sit with them. And they were hungry. They were so hungry that they ate the leaves of the trees for days. They would go for days, and the only food that they had was the leaves of trees. They would hear something fall, and it was camel skin. They would rush to take the camel skin, they would burn it, and mix it with some water, and drink that water, so that it would give them strength for a couple of days. Babies were crying. People became weak, they became emaciated. Towards the end of it, Sayyidah Khadija, may Allah subhanahu wa ta'ala be pleased with her, died. Abu Talib died. And the Prophet sallallahu alayhi wa sallam himself went through this. The best of creation went through this. And his companions, the best of this ummah, they went through this. They went through pain. They made dua to Allah subhanahu wa ta'ala. They prayed to Allah subhanahu wa ta'ala. But in this, despite the fact that they went through these extreme, difficult, hungry, painful years, full of hunger, full of death, full of persecution, they didn't lose hope in Allah subhanahu wa ta'ala. And in the end, 10 years later, 12 years later, 13 years later, they entered Mecca and they were victorious, and the entire Arabian Peninsula became Muslim. Allah subhanahu wa ta'ala guaranteed that he would answer their du'as, and he answered their du'as, but in the way that he chose, not in the way that they chose, and in the time that he chose, not in the time that they chose. كان رسول الله صلى الله عليه وسلم وأصحابه في أواخر السنين في المكة المكرمة حاصروهم قريش أهل قريش حاصرهم قريش حاصرتهم قريش ولم يجدوا أكلا غير ورق الشجر وكان إذا وقع شيء من جلد الإبل يقع على الأرض كانوا يحرقونه ويمزجونه بالماء ويشربون الماء ليتقووا به أياما كان الأولاد يبكون ماتت سيدة خديجة رحمه الله بسبب هذه الأوضاع مات أبو طالب مات الكثير وكانوا يدعون الله سبحانه وتعالى واستجاب لهم الله سبحانه وتعالى عند فتح مكة عندما دخلوا وبعد ذلك أسلم الجزيرة العربية كلها لله سبحانه وتعالى ولرسوله الله سبحانه وتعالى أجاب رسوله خير خلقه وأجاب أصحابه خير هذه الأمة لكن أجابهم في الوقت الذي أراد وفيما يختاره لهم لا فيما يختارونه لأنفسهم. So I was with Sheikh Saria and I were with someone a couple of weeks ago, and I asked him a question. كنت أنا وشيخ ساريا مع أحد الأحباب وسألته مثل هذا السؤال. And he gave an example. He said, there's a 14-year-old child. There's a 14-year-old child. He said, goes to his father and he says, Dad, buy me a sports car. And his father knows that if he buys him a sports car, he'll either end up in the hospital or he'll end up in the graveyard. So he says, no son, I'm not going to buy you a sports car yet. I'll buy it for you at the time when it's right for you. And the father is a generous father, he loves his son. Anyone who looks at this situation will not say that the father doesn't care about the child, or the father is stingy, he doesn't want to give, or the father isn't able to fulfill the wishes of his child. He's going to say that the father knows the interests of the son
better than the sun does himself. And he will get him the car in the time that's appropriate for him. And when he is withholding the car from him at this moment, he's doing it because he loves him, because he doesn't want him to end up in the hospital, and he doesn't want him to end up in the graveyard. And with Allah subhanahu wa ta'ala, it's the same thing. We use this example and we make an analogy on it. When we ask Allah subhanahu wa ta'ala for something, we really, really, really want something, and we want it in this way, in this time. We don't know whether that thing is going to benefit us or whether that thing is going to harm us. Maybe it'll land us in the hospital, maybe it'll land us in the graveyard. But whenever we ask Allah subhanahu wa ta'ala for something and we really, really need it right now, and it's not, we don't get it, it's always like this. It's because Allah subhanahu wa ta'ala knows what's best for us, and He knows when to give to us, and He knows how to give to us. فضرب شيخنا هذا المثال وقال يعني لو كان هناك ولد عمره 14 سنة كم عمرك حمزة؟ قال ما شاء الله ويقول هذا الولد لأبيه أبي أعطني سيارة الآن وأبوه لا يعطيه السيارة لأنه يعرف أنه لو أعطاه السيارة إما أن يصير في المستشفى أو يصير في المقبرة فلا يعطيه السيارة لا يقول أحد أن أباه منعه السيارة بخلا أو لأنه لا يحبه أو لأنه لا يقدر على ذلك إنما منعه لمصلحته فنقيس على هذا المثال كلما ندعو الله سبحانه وتعالى ولا نجد الاستجابة في الوقت الذي نريد وفي الكيفية التي نريدها نختارها. The Prophet sallallahu alayhi wa sallam, he said that when we ask Allah subhanahu wa ta'ala for something, our dua is always answered. Either Allah subhanahu wa ta'ala, He gives us exactly what we've asked for, or He keeps away from us something that's harmful that would result if he had given it to us. And in a riwayah of the hadith, it says that, or He saves it for us on the Day of Judgment. And some people, they used to, the most needy that we will be of having our needs fulfilled will be on the Day of Judgment. So when we're on the Day of Judgment and we find the du'as that we had asked Allah subhanahu wa ta'ala for, and there are mountains and mountains on the Day of Judgment, we'll wish that everything was saved up to that day, because that's what's best for us. It's like that example. قال رسول الله صلى الله عليه وسلم روي عنه صلى الله عليه وسلم ما على الأرض مسلم يدعو الله تعالى بدعوة إلا آتاه الله إياها أو صرف عنه من السوء مثلها ما لم يدعو بإثم أو قطيعة رحم and وفي رواية أو يدخر له من الأجر مثلها في الآخرة ونكون أحوج ما نكون إلى إجابة دعائنا يوم القيامة وقال البعض يعني عندما نرى الأدعية التي دعونا الله سبحانه وتعالى بها جبالا يوم القيامة نود أنه لو لم يستجب لنا دعوة حتى يعني في هذه الوقت الحاجة لنكسب أكثر ما نستطيع. So this is what Ibn Ata'illah means when he says that he's guaranteed for you a response, but in the way that he chooses for you, not in the way that you choose for yourself, because he knows your interests better than you do. And in the time that he chooses for you, not in the time that you choose for yourself. The Prophet sallallahu alayhi wasallam, he told us in a sahih hadith, he said that your du'as are answered as long as you're not hasty. What's hastiness? Hastiness is for somebody to say that I made dua to Allah subhanahu wa ta'ala and He didn't answer me.
I made dua to Allah subhanahu wa ta'ala, he didn't answer me, and so you give up. So it's when we make dua, we don't find an answer, it's recommended to keep on making dua. Because the act of dua itself is an act of worship. And what's sought from dua is to lower ourselves to Allah subhanahu wa ta'ala. And we have yaqeen, we have certainty that Allah subhanahu wa ta'ala will answer our du'as, but in the way and the time that He chooses for us, not in the way or the time that we choose for ourselves. قال رسول الله صلى الله عليه وسلم يستجاب لأحدكم ما لم يعجل يقول قد دعوت فلم يستجب لي. فهذا تفسير ما قاله سيدي ابن عطاء الله وفي الوقت الذي يريد لا في الوقت الذي تريد. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. آتي مراحتي إلا لقاء الأحباب إلا لقاء الأحباب هم سادتي هم سادتي عيشي بهم قط طاب عيشي بهم قط طاب عيشي يطيب عيشي يطيب وينجلي كربي وينجلي كربي ولي نصيب ولي نصيب خلوة مع الحب خلوة مع الحب طلع النهار طلع النهار وأشرقت شمسي وأشرقت شمسي والكأس دار والكأس دار ما بين جلسي ما بين جلسي أعد لنا ذكرى الأحباب أعد لنا ذكرى الأحباب يا من غدا يسبي الألباب يا من غدا يسبي الألباب واروي حديثا عنهم طاب واروي حديثا عنهم طاب وانفي بهم عنا الأوصاب وانفي بهم عنا بهم غدا عيشي صافي بهم غدا عيشي بهم غدا عيشي صافي بهم غدا عيشي وحبهم لدائي شافي وحبهم لدائي الوصل منهم لي وفي الوصل منهم لي الوصل منهم لي وفي الوصل منهم لي وفي فكم وكم عما الطلاب فكم وكم عما الطلاب
يا ربنا صلي سرمد يا ربنا صلي سرمد على النبي طه أحمد على النبي طه ملح طير أو غراد ملح طير أو غراد وآله ثم الأصحاب وآله ثم الأصحاب أتيناك بالفقر يا ذا الغنى أنت الذي أنت المحسن الله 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 لا إله إلا الله وعودتنا كل فضل عسى يدوم الذي منك عودتنا الله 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 لا إله إلا الله مساكينك الشعث قد ولهوا بحبك إذ هو أقصى المنى الله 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 لا إله إلا الله إذا كنت في كل حال معي إذا كنت في كل حال معي فعن حمل زادي فعن حمل زادي أنا في غنى الله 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 لا إله إلا الله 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 لا إله إلا الله فيا رب صلي على المصطفى فيا رب صلي على المصطفى صلاة تكون أمانا لنا الله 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 إن جبرتم كسر قلبي أنتم أهل الزمام أنتم أهل الزمام أو وصلتم يا حبايب فعلى الدنيا السلام فعلى دنيا السلام إن جبرتم كسر قلبي أنتم أهل الزمام أنتم أهل الزمام أو وصلتم يا حبايب أشأن الكرام هكذا أشأن الكرام قالت أقمار الدياجي قل لي أرباب الغرام قل لي أرباب كل من يعشق نبينا في أمان وسلام في أمان وسلام إن جبرتم كسر قلبي أنتم أهل الزمام أنتم أهل الزمام أو وصلتم يا حبايب فعلى الدنيا السلام فعلى الدنيا السلام
لا إله إلا الله سيدنا محمد رسول الله صلى الله عليه وسلم عدد ما خلق لا إله إلا الله سيدنا محمد رسول الله صلى الله عليه وسلم ملء ما خلق لا إله إلا الله سيدنا محمد رسول الله صلى الله عليه وسلم عدد ما في السماء والأرض لا إله إلا الله سيدنا محمد رسول الله صلى الله عليه وسلم ملء ما في السماء والأرض لا إله إلا الله سيدنا محمد رسول الله صلى الله عليه وسلم عدد ما أحصى الكتاب لا إله إلا الله سيدنا محمد رسول الله صلى الله عليه وسلم ملء ما أحصى الكتاب لا إله إلا الله سيدنا محمد رسول الله صلى الله عليه وسلم عدد كل شيء لا إله إلا الله سيدنا محمد رسول الله صلى الله عليه وسلم كل شيء لا إله إلا الله سيدنا محمد رسول الله صلى الله عليه وسلم عدد ما خلق لا إله إلا الله سيدنا محمد رسول الله صلى الله عليه وسلم ملء ما خلق لا إله إلا الله سيدنا محمد رسول الله صلى الله عليه وسلم عدد ما في السماء والأرض لا إله إلا الله سيدنا محمد رسول الله صلى الله عليه وسلم ملء ما في السماء والأرض لا إله إلا الله سيدنا محمد رسول الله صلى الله عليه وسلم عدد ما أحصى الكتاب لا إله إلا الله سيدنا محمد رسول الله صلى الله عليه وسلم ملء ما أحصى الكتاب لا إله إلا الله سيدنا محمد رسول الله صلى الله عليه وسلم عدد كل شيء لا إله إلا الله سيدنا محمد رسول الله صلى الله عليه وسلم ملء كل شيء لا إله إلا الله سيدنا محمد رسول الله صلى الله عليه وسلم عدد ما خلق لا إله إلا الله سيدنا محمد رسول الله صلى الله عليه وسلم ملء ما خلق لا إله إلا الله سيدنا محمد رسول الله صلى الله عليه وسلم عدد ما في السماء والأرض لا إله إلا الله سيدنا محمد رسول الله صلى الله عليه وسلم ملء ما في السماء والأرض لا إله إلا الله سيدنا محمد رسول الله صلى الله عليه وسلم عدد ما أحصى الكتاب لا إله إلا الله سيدنا محمد رسول الله صلى الله عليه وسلم ملء ما أحصى الكتاب لا إله إلا الله سيدنا محمد رسول الله صلى الله عليه وسلم عدد كل شيء لا إله إلا الله سيدنا محمد رسول الله صلى الله عليه وسلم ملء كل شيء لا إله إلا الله سيدنا محمد رسول الله صلى الله عليه وسلم عدد ما خلق لا إله إلا الله سيدنا محمد رسول الله صلى الله عليه وسلم ملء ما خلق لا إله إلا الله سيدنا محمد رسول الله صلى الله عليه وسلم عدد ما في السماء والأرض لا إله إلا الله سيدنا محمد رسول الله صلى الله عليه وسلم ملء ما في السماء والأرض لا إله إلا الله سيدنا محمد رسول الله صلى الله عليه وسلم عدد ما أحصى الكتاب لا إله إلا الله سيدنا محمد رسول الله صلى الله عليه وسلم ملء ما أحصى الكتاب لا إله إلا الله سيدنا محمد رسول الله صلى الله عليه وسلم ملء ما أحصى الكتاب لا إله إلا الله سيدنا محمد رسول الله صلى الله عليه وسلم عدد كل شيء لا إله إلا الله سيدنا محمد رسول الله صلى الله عليه وسلم ملء كل شيء لا إله إلا الله سيدنا محمد رسول الله صلى الله عليه وسلم عدد ما خلق لا إله إلا الله سيدنا محمد رسول الله صلى الله عليه وسلم ملء ما خلق لا إله إلا الله سيدنا محمد رسول الله صلى الله عليه وسلم عدد ما في السماء والأرض لا إله إلا الله سيدنا محمد رسول الله صلى الله عليه وسلم ملء ما في السماء والأرض لا إله إلا الله سيدنا محمد رسول الله
صلى الله عليه وسلم عدد ما أحصى الكتاب. لا إله إلا الله سيدنا محمد رسول الله، صلى الله عليه وسلم ملء ما أحصى الكتاب. لا إله إلا الله سيدنا محمد رسول الله، صلى الله عليه وسلم عدد كل شيء. لا إله إلا الله سيدنا محمد رسول الله، صلى الله عليه وسلم ملء كل شيء. لا إله إلا الله سيدنا محمد رسول الله، صلى الله عليه وسلم عدد ما خلق. لا إله إلا الله سيدنا محمد رسول الله، صلى الله عليه وسلم ملء ما خلق. لا إله إلا الله سيدنا محمد رسول الله، صلى الله عليه وسلم عدد ما في السماء والأرض. لا إله إلا الله سيدنا محمد رسول الله، صلى الله عليه وسلم ملء ما في السماء والأرض. لا إله إلا الله سيدنا محمد رسول الله، صلى الله عليه وسلم عدد ما أحصى الكتاب. لا إله إلا الله سيدنا محمد رسول الله، صلى الله عليه وسلم ملء ما أحصى الكتاب. لا إله إلا الله سيدنا محمد رسول الله، صلى الله عليه وسلم عدد كل شيء. لا إله إلا الله سيدنا محمد رسول الله، صلى الله عليه وسلم ملء كل شيء. لا إله إلا الله سيدنا محمد رسول الله، صلى الله عليه وسلم عدد ما خلق. لا إله إلا الله سيدنا محمد رسول الله، صلى الله عليه وسلم ملء ما خلق. لا إله إلا الله سيدنا محمد رسول الله، صلى الله عليه وسلم عدد ما في السماء والأرض. لا إله إلا الله سيدنا محمد رسول الله، صلى الله عليه وسلم ملء ما في السماء والأرض. لا إله إلا الله سيدنا محمد رسول الله، صلى الله عليه وسلم عدد ما أحصى الكتاب. لا إله إلا الله سيدنا محمد رسول الله، صلى الله عليه وسلم ملء ما أحصى الكتاب. لا إله إلا الله سيدنا محمد رسول الله، صلى الله عليه وسلم عدد كل شيء. لا إله إلا الله سيدنا محمد رسول الله، صلى الله عليه وسلم ملء كل شيء. لا إله إلا الله سيدنا محمد رسول الله، صلى الله عليه وسلم عدد ما خلق. لا إله إلا الله سيدنا محمد رسول الله، صلى الله عليه وسلم ملء ما خلق. لا إله إلا الله سيدنا محمد رسول الله، صلى الله عليه وسلم عدد ما في السماء والأرض. لا إله إلا الله سيدنا محمد رسول الله، صلى الله عليه وسلم ملء ما في السماء والأرض. لا إله إلا الله سيدنا محمد رسول الله، صلى الله عليه وسلم عدد ما أحصى الكتاب. لا إله إلا الله سيدنا محمد رسول الله، صلى الله عليه وسلم ملء ما أحصى الكتاب. لا إله إلا الله سيدنا محمد رسول الله، صلى الله عليه وسلم عدد كل شيء. لا إله إلا الله سيدنا محمد رسول الله، صلى الله عليه وسلم ملء كل شيء. لا إله إلا الله سيدنا محمد رسول الله، صلى الله عليه وسلم عدد ما خلق. لا إله إلا الله سيدنا محمد رسول الله، صلى الله عليه وسلم ملء ما خلق. لا إله إلا الله سيدنا محمد رسول الله، صلى الله عليه وسلم عدد ما في السماء والأرض. لا إله إلا الله سيدنا محمد رسول الله، صلى الله عليه وسلم ملء ما في السماء والأرض. لا إله إلا الله سيدنا محمد رسول الله، صلى الله عليه وسلم عدد ما أحصى الكتاب. لا إله إلا الله سيدنا محمد رسول الله، صلى الله عليه وسلم ملء ما أحصى الكتاب. صلي وسلم ربي وأنعم على المعلم.